ادا ٿڪجي پيا آهيون اي ادا مان پاڻ ٿڪجي پيو آهيان ادا ڀاء هتي بيهون ته سهي پر هتي جهنگ ٿو لڳي مون کي ڪير کڻي نه وڃي. ڳوٺ ته ڪونهي نه آس پاس ڪو. ڏس. آهي ته ڪونهي پر ڌاڙيلن جو خطرو ٿي سگهي ٿو. ادا هتي ڌاڙيل وڏا ٿي ادا مون کي کڻي ويندئي ادا ڌاڙيل. ڪجهه به ڪونه ٿيندو الله گڏ آهي اسان سان الله ڪندو ڌاڙيلن جو منهن برن ۾ هوندو. ادا مون کي ڊڄ ٿو اچي ادا. ڪجهه به ڪونه ٿيندو ڌاڙيل کان. Yeah. ڪير آهيو توهان؟ ادا ڌاڙيل هتي ڪير آهيو؟ ڇو آيا آهيو اسان جي ٺڪاڻي تي؟ هنن کي وٺي هلو. اچو ڪاڏي وڃون؟ اڳيان ٿي، اڳيان اڳيان هنن کي اڳيان ٿي، اڳيان ٿي. هيڏي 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 هيڏي. جي سردار. هو ڪاڏي هو؟ عيسو ڪاڏي هو؟ مون کي ناهي خبر سردار. جنهن کي وٺي هٿي ڪا آهن. هنن کي وٺي آ هيڏي. نه ڀاء انهن کي ڪونه وٺي ايندس مون کي لتون ٿا هڻن. وٺي اچين تون کنڀي کڻي اچين هيڏي. حاضر بابا حاضر. ڇاجا جيرن کي ختما ڄاڻيا آهن ائين حساب ڪتاب ڇڏڻو ئي ناهي. ادا هي چوٿون ڏينهن آهي هنن کي ماني کائي کائي ته هت ڏرو ٿي ويو آهي. ماني جو حساب ٿيندو ضرور ماني جو حساب اهڙو وٺنداسين جيئن جو تيئن. سردار منهنجي ڳالهه ٻڌ اسان کي ڇڏيو اسان کي جيرن کي ختما ڏياريو. توهان کي هڪڙي شرط تي ڇڏينداسين. مهرباني ڪيو اسان غريب آهيون. هڪڙي شرط ئي آهي توهان اسان کي گانا ٻڌايو توهان کي اسان آزاد ڪيون آزادي ماڻيو وڃي. مولود آهي ڪٿي گانا ڪٿي ٻڌائيندو ڪن پٽيائين ڪلام ٻڌا. گانا ايندا آهن. ڪلام ٻڌا ڪن نه پٽيائين ٻڌا. گانا ٻڌائڻا پوندو گانن کان سواء اسان توهان کي ڇڏينداسين ڪونه. ائين نه ڪيو اسان مولود آئي آهيون. ڪلام ٻڌا ڇڏيون ڪلام ٻڌا. جلال چانڊيو جو گانو ٻڌايو. هلي ٿي گرم هوا گهلي ٿي پندرهين صدي هلي ٿي گرم هوا گهلي ٿي گرم هوا گهلي ٿي رڳو آهي مارو مار هن دور ۾ ڪير به ڪنهن جو ناهي رهيو ڪو يار. چپ ڪيو. شمن جو ڪلام ٻڌا هاڻي شمن جو. شمن جو ليڊي ٿا ڪونه ٻڌائينداسين. شمن جو ڪلام ٻڌا. شمن ليڊي ٿا مڇ نه را شمن ليڊي ٿا ڪونه چونداسين. شمن ٻڌا شمن تون ڪر. شمن ميراڻي جو گانو ٻڌايو. مالڪ مونکي هار گهرجن گل کپائن مالي منهنجا ڌاڙيل ٿا اچن او منهنجا ڌاڙيل ٿا اچن منهنجا ڌاڙيل ٿا اچن گل کپائن مالي منهنجا ڌاڙيل ٿا اچن. فرمائش تي چوڻو پوندو. ائين نه ڪيو ايڏو ظلم نه ڪيو غريبن تي. صاحب هاڻي منهنجي فرمائش تي ئي گانو ٻڌائيندا. ٻڌائڻي پوندي فرمائش. غريب آهيون. استاد جو حڪم آ. هاڻي توهان گانو ٻڌايو ممتاز لاشاري جو. توهان کي گانو ٻڌائڻو پوندو ممتاز لاشاري. نه مار ڪجهه لڇڻ ته ڌار ادا ماڻهو نه مار ڪجهه لڇڻ ته ڌار رب ڏاڍو تئي ڏاڍو تئي ماري ڪجهه ڏئي ادا ماڻهو نه مار ڪجهه لڇڻ ته ڌار رب ڏاڍو تئي ڏاڍو. انڊيا جو گانو ٻڌائڻو. انڊيا جو گانو مان ڪونه ٻڌائيندم. انڊيا جو گانو ٻڌائڻو پوندو. ڪونه ٻڌائينداسين پاڪستان انڊيا جي جنگ لڳي پئي آهي اسان نه ٻڌائينداسين. انڊيا جو گانو توهان کي ٻڌائڻو پوندو. ماهي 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 مينو چلا پوا the Mahi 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 مينو چلا پوا the Chhalla پوا the Mahi Chhalla پوا the Mahi. بس هاڻي سر ٻڌايو مون کي. سر اسان کي ڪونه ياد ناهي. سر ٻڌاء چپ ڪر سر ٻڌاء. ڪونه ايندو آ توکي ادا ايندو آ. هوٽل وارا بيرا هوٽل جا او چانهيون کڻي. اچي چار بليو ڏاڙهيارو ڀريندو هو چايون کڻي اچي چار بليو پٽڪيرو ڀريندو هوٽل وارا ڀيرا هوٽل جا او چايون کڻي اچي چار بليو بندوق وارو ڀريندو. پوليس ٿي اچي ڀڄي آئين تون هوڏي پوليس تان آزاد آهيو وڃي سگهو ٿا هن کان پوليس زنداباد امن زنداباد پوليس زنداباد امن زنداباد.